بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. تو منی واجہ دوستاں، موضوع ہما محرم ماہ موضوع کما روگ آیا تو انچک اللہ تعالیٰ فرمانی ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسهم، آ قوم حالات آ وقت تک بدل نبا، یعنی آہانی سرا اللہ مصیبت کاری، پریشانی کاری، ظالم حکمران کاری جب تک ماوتی عملانا بحیثیت مسلمان کہ ما اللہ قرآن و پیغمبر صلی اللہ علیہ وسلم رسالت منوکیں، ما اسلامی اصولان سرا کاربند نہ بیں، اور میں سیاست میں کاروبار میں لین و دین مکمل طور پر شریعت مطابقہ نہ بیں، آ وقت تک میں حالتان تو کا تبدیلی نہیں ہے، بلکہ ما اصل چیز عقید توحید ہیں، توحید و دل تو کا جاگہ بھی دیں، اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیادت ہوتی چمانی چہرہ بیداریں، کہ ہر میدان کہ آئی مارا سوچ دا تگو آئی طریقہ و نمونہ ہستیں، ہما وڑا ما ہوتی زندگی بگازیں نے، ہن چونکہ محمد صلی اللہ علیہ وسلم یہ قائد بوتا تو ما ہوتی قیادت ہما نقش قدم سرا بیبریں، ہن چونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک فتح بوتا آگو ہوتی چکاں گو فرزندان چوفے جات کا، ما آ میدانہ ہو محمد صلی اللہ علیہ وسلم وڑا بیبیں، ہن چونکہ محمد صلی اللہ علیہ وسلم یک عظیم لوگ واجہ ہو اور خاوندے ہو اور لوگ بانوکان یک سمجھنا مردی بوتا تو ما ہما وڑا وہ گونتی لوگ بانوکان پیش بھی آئیں، ہمیں وڑا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک قائد بوتا یک رہنمائی بوتا، آئی ہوتی ارد و گردہ ہوتی مستریں ہوتی کستریں ہوتی سمتنا دشمن بوتا کچھ وڑا فیشت کا مارا ہما اخلاق ہما وڑا فیش آ رہی ہیں، نو انشاءاللہ ما کامیاب میں ہر میدان تو کا، اور اللہ مدد ہو میں ہمراہ بھی گوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمارا ہر قسم شرک و بدعتا شرک ہما ہیں کہ تو اللہ بندگی عبادت تو کا گوں اللہ یک کے شریک بھی کنے، اور بدعات ہما ہاں کہ آ چیزیں کہ اللہ و اللہ رسول نگوشتا پیغمبر دور و زمانے کا نبوتا آ چیزیں ہما وط ایجاد بکنن آئیا دین بھی سمجھیں اور آئی سر عمل بکنن آئیا باعث ثواب بھی سمجھیں آ بدعت گشک بھی، حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم میں واضح دلیل موجود ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مارا ماتم کنگا مارا ککار کنگا مارا ہوتی جنگ و پروشگا مارا املاکہ نے نقصان دیے گا مارا انسانیت قتل ہر جوڑے ظلم چی مارا منع فرمائیں تھا، چونکہ وقت ایک حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ وفات بو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ برات تو نبی کریم صلی اللہ علیہ وسلم وقت حضرت جعفری لوگ بانک بی بی اسما اور اوتی لخت جگر بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں لا تقولی حجرن ولا تجربی صدرا، اے منی لخت جگر فاطمہ اور اے اسما منی برات جعفر پرچک واجہ ناکوزت کے ناکوزت برات بھی منی برات سمجھے نا وفات بوتا آئیے وفاتیے غم مناؤ ہستے آئیے وفاتیے غم ہنچک شمار ہستے مناؤ ہستے، بھلے منی شریعت تو کا نوحہ کن گئے نازینک جن گئے ککار کن گئے اور وطارا جن گئے اوتی دیما اوتی مودانا کش گئے اوتی جیگ در گئے اجازت نے، بلکہ اللہ تعالیٰ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائیں کہ چنگپ فی مجنت نہ اتارا بجنت نہ چنگپ فی بجنت چاہیے اللہ راضی بھی غم ہستنت غم دل چیزیں غم تی ہستیں غم تی کہتے ہیں تو آئی سمجھنا واسطہ دعائے مغفرت بکاں اور اسلامی اصولوں ہوتی دیما بیدار تو ہم روے تئی ہم وقت مقرر کتا اللہ ہما وقت کے تن تو زندگے ہوتی وقت غنیمت بسن پروتا فما شتا گینا پروتا شنک تو نیک صالح عمل بکاں اور فمائی ہم شنک آئی واسطہ تن تو زندگے دعائے مغفرت بکاں آئی واسطہ صدقہ و خیرات بکن گوں آئی واسطہ ہم چنگ کار بکن کہ تئی کار ہم آئی حق کا آئی درجات بلندی سبب بنا تئی زندگی اسلامی شریعت اصولانی مطابقہ بت تئی میت واسطہ ہم یک فائدہ مند زندگی بھی نہ کہ آئی مرگا چی بات تو بے نمازی بے تو چرسی بے شرابی بے قاتل بے اور ہوتی مرضی مطابقہ تئی غم گینی آئی ہچ قسم فائدہ ہی نہ داں تئی جنگ پروشگ و تارا فرمائی گما ہچ قسم آئی فائدہ ہی نہ داں، بلکہ اگر تو نیک و صالح بے اور و تارا کنٹرول کنے شریعت مطابقہ اور ہر غمی خوشیاں اسلام اصولاً مطابقہ روے
गुड़ा तई ई ज़िंदगी हम पमा तई मैत वास्ता हम यक अजर व सवाब बास बनी। तो मुनी वाज मुहतरम अल्लाह रब्बुल आलमीन दरबार दुआएं कि अल्लाह ताला मारा व शुमारा अंचो के हज़रत हुसैन रज़ी अल्लाह ताला अन्हो हम वती गुहारा हमा मैदान तो का नसीहत कन गाएं। पर चे काई हालात जान था कि मना समझना कुशग बा तो वती गुहारे गोश्ते कि या उख्ती अहलफुक बिल्लाह عليك أن تحافظي على هذا الحلف إذا قتلت فلا تشقي على الحبيب وتخمشي وجهك وظافريك ولا تنادي بالويل الثبور على شهادتي ايمني غهار زينب من ترى الله قسم ديا اور من ترى اي قسم پاسداري قسم سر عمل کنه گئے ترى ما ضرور لازم کنا کوتی غریبانا مجا وتی دیما مجا وتی رخسارا مجا اور اے وڑے رد عمل مکان کہ چاہی منی اللہ ناراض بھی زندگی اور موت اللہ دستائیں اگر منا اللہ تعالیٰ موتا بارت تو جنت میں کشمد رستانی ٹکانیں او دا ماغوں تھی عظیم قائد محمد صلی اللہ علیہ وسلم یک جا گہبیں تو گرے ہو گئے اور فریاد ازاری کن گئے وہ تارا جن گئے وہ تارا پیٹ گئے وہ دگے سمجھینا تکلیف دیے گئے ہچ قسم ضرورت نہیں غم کایا ہر سرچاں गम कायां तो कमो ग्रे हुए तई दिले हम गम कमो टंडा भी बिगरे ग्रेवक मन ने इस्लाम तो का भले तू हैं ग्रेवक कुकार कनक वाह वेल कनक और वो तारा जनक वो तारा दुआ दिया और ए वड़े गफ जनक अल्लाह तो जाना नदी ए गंडुए मेरे गए वक्त नहा इसी ए वड़े गफ अल्लाह फरमानी समझाना माना परशुमा जेब नबी क्षमा बिजने पर चक माँ खालिका माँ मालिका کجاں وڑا کما اور تہما وڑ بھی مصیبت مت سرا کارا استعین بالصبر والصلاۃ صبر بکنے مدد حاصل بکنے گو صبرا گو نمازا گو اللہ بندگی عبادت ان اللہ مع الصابرین اللہ گو صبر کنو کائیں لہذا محرم ماہ عبادت ماہیں جلسہ جلوس ہے اس سبیل لگائیں نک ہستن محرم روچا دہ محرم روچا یہ سبیل شربت بہر کنک اے روچ روچگی روچیں نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ روچا روچک بوتا مسلمان سرا واجب سنتیں واجب نے سنتیں سمجھے نا کہ یہ روچا روچک بھی یہ روچا سبیل ملگائیں نہیں سمجھتے نا صدقہ و خیرات ہٹیں بھی بولے یہ روچا خاص مکم